Osman. Kibar ve govende hazır gozamayı. Nere jaradan haber hakkı Hasan. Satır gese fotoğraf bir gozamayı huni gozamayı zor ve hakkı. Haber Mustafa Aman. Fırsat gese fotoğraf servan yabremi büyük yabremi acemi cuma davi. Hazır menavi. Zor ve Mustafa. هادي محمد فره وصدني كذا هدر سلوى ماوي زيدان وحزب من المزاوي زوج سجوة هادي حمله بارام اسمامي زوي وصدني كذا هدر سلوى ماوي زيدان سهدر شابه مزاوي زوج سجوة بارام حوالي حسن محمد صدني كذا هدر كيف الشو هرزای خوی توفیق و حاضر منام قصبایم همی گوندیان زوست خوی مبرمی حسن اسمش روزای مبرمی تحسین آقا صد نرگس خود را که پیش من قلال خوام خیلی جلوم قصبایم زوست خوی مبرمی تحسین اسمش روزای حکم حسن صد نرگس خود را صد نمام زیدان و دون من یاور عجب نجمادان زوست خوی مبرمی حکم حسن. همه بدری یغمان صد نرگس خود را صد نمام زیدان خود را اکبر برگمنده حاصل بزاوی زوس مجموعه همه احمد زیدان صد نرگس خود را صد نمام خود دون دبر عجوی زوس مجموعه احمد زیدان. رد بری هارد بری دل من بره رد بری هارد بری شیرین و دل من بره رد بری هارد بری دل من بره شیرین و دل من بره. Söz ediyorsan Mehmet Efendi İhsan صد نرگس خود را صد نمام زیدان و جماعت حکم را بزاوی سوز احمد زیدان سوز امام زیدان سرکش ببندی صد نرگس خود را ریزا ببندی امام مصطفی زیدان زوس زیدان سوز اکرم گیسن صد نرگس خود را صد امام زیدان خود را که شمال کوفی سوز جميع حجاقه صد نرگس خود را صد امام زیدان حاضر و زوس مجید قاسم صد نرگس خود را صد امام زیدان حاضر و زوس مجید احمد احمد صد نرگس خود را صد امام زیدان حاضر و زوس مجید احمد بالإجابة من حوالي أحمد أحمد صد نرگس خود را ديواني عجل الجماعة زوس مجید أحمد أحمد صوت المخرج ويسي حمدي صد نرگس خود را سكون مخرج حاضر مناوي زوس مجید ويسي بالعجل زيدان صد نرگس خود را سكون مخرج حاضر مناوي زوس مجید العجل بالعدل فرحان صد نرگس خود را سكون مخرج حاضر مناوي بنداوي زوس مجید عادل. سرکنی eşkiri ben berim Serkoni eşkiri şirin o dilim berim Red beri har beri ben dilim berim Red beri har beri. Şeyh Musa Hadına Zot Pejman Kırsanı Bile Şeyh Musa Şeyh Mehdi Kerim Saklı Gazı Bedran Selman Amanı Fezedan Hadır Binavi Zot Pejman Bile Şeyh Musa وسيلة سنة جبو خانة سبعين دلال همالي هاشم. 100 مليون سفر سربونا ما مجدان. سفر خيرات رميمان مسافر جنونيزي. زوج سنة جبو خانة سبعين همالي أحمد جدان. 100 مليون سفر سربونا ما مجدان حاضر من زوج سنة جبو أحمد جدان. سنة سنة جبو أحمد خنجر. 100 مليون سفر رئيس المدني كيف شمالك كتبتو همي كمان. زوج سنة جبو أحمد خنجر. رضا دعوته وطيبة خيراتنا بتنانين هيان سفترا خيراتنا ميبان مصبرش دونانيزي زوس مجموع مالزو. हमारे जाफर बाखर सतने के सफतरा खैरातना हमारे तामारे özgür hırdıçamın özgür जोस मजमूع मलेजा। मेरे सोचे özgür sabay mama sabay हमारे namzat सतने के सफतरा खैरातना ميبان مصبرش دونانيزي سفترا جانم گزامay जोस मजमूع हमारे namzat हमारे samiyani yasin सतने के सफतरा bitinani है सफतरा جانم گزامay जोस मजमूع samiyani. عرب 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 وحارب عرب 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 ويلي عرب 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 وحارب عرب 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 ويلي. أحمد محمد الصدر سلم امام حسن وحضر بنا ومن راوي احمد محمد احمد افندي عصام صدر سفترة سلم حسن وجماعة راوي زوج ہمارے جمیل حکم رضوان سب نے سفترہ سلم ہمارے حسن وجماعة راوي زوج ہمارے جمیل رجال من هنا جميل سب نے سفترہ سلم حسن وجماعة راوي زوج ہمارے جمیل. عربي تشمرديني عربي عربي تشمرديني ويلي بوي بيبان الجمشين عربي بوي بيبان الجمشين ويلي عرب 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 عربي عرب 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 ويلي. عرب بيت الشومي وعربي عرب بيت الشومي وويلي بيبوني جمرشي وعربي بيبوني جمرشي وويلي عرب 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 عربي عرب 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 ويلي. سوساج بابنه ترک دوستان گنده دیراهینه 200 میلیون سفر که قشنگ گنده دیره سفر شاوم قزابایم همی گمندیان زوس مجبابنه ترک دوستان سوساج بابل زبایم دارم مامی تبین 300 میلیون دیگه سفر سنگوندیا حسن و جماعت دامین خیرات نامه بانو مصابر جرونیزی زوس مجبابه زبایم سوساج زبایم زبایم همانی نوزاد من كسر سرقوان أبو حسن كيف شمال قسمت فهم قوان جون صوص مجموع نوزاد سوسر سوسر محمد تحسين بالصد من كسر سرقوان وصاباي خوي حاضر من آوي صوص مجموع محمد تحسين ہمارے نشوار تحسین صد من كسر سرقوان وصاباي خوي حاضر من آوي صوص مجموع تشوان. Yeni mikrofonu değil kesin. صديقة أبو رجال صدق لقى بدران سلموني أبو الحسن كيف هجموا من دوبي اسمه جول السنة هەڤالێ جمالێ ئەحمەدان 100 لقى بدران سلموني أبو الحسن وحاضر بناي اسمه جول جمالي Emrah Güçlü. 100 لقى بدران سلموني حسن سلموني çabuk bu zaman اسمه جول Emrah. Hay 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 her beni delen beni Vuram Allah'ın eli. Bildiriyor gerek beni, bildiğime gelsen beni. Beni diyarı Rabbim, hecci gel velli. حجي سامي صبنا لقى فترة اكيوان مرمى وهنا قبل زوس مجموعة حجي سامي. همالي فهمي عدمان صقل قزا بدرا سقمني حسن الجواد نبي حمد بن عز وصمج وفهمي همالي لقمان صقل قزا بدرا سقمني حسن وتبت جاوب قزا بي زوصمج ومن لقمان. همالي سمحي هادي زبي من زبي صقل قزا بدرا كيف الشام مركز من فهمي قمن يا زوصمج ومن السمح. همالي فهمي عدوان صدني وسفدران اكيبان دين قمني حاضر من اول زوس مجوان فهمي من خالة بيكي خالة بيكي همالي رمضان مناسيج قلني ديرا هينين بين صدنا لقى سفدران كيف شاغلني نيره سفدران حاضر من مقصبين طالبتي جابي بقصبين همي قمني زوس مجوان خالة بيكي. خالد واسمان دمشين زر وزارد خالد واسمان دمشين زر وزارد من الدين بكير النمل تدينك شرجي خالد بكي شرجي خالدك خالد واسمان دمشين زر وزارد. مهدي اكرم سطل قزا كيف جمع من دوك فهمي قمني زوس مجوان مهدي همالي نوزاد زبي مالا زبي الصدر قزا فترة كيف شيا مالا حاجي تبر جامع قزابين همي قمنيان زوس مجوان نوزاد. تذكري خالد انا نشير خالد تذكري خالد انا نشير خالد كرني الميزان بين كرني الميزان جدمير بابي انا جدمير بابي خالد خالد بين شير صالد خالد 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 بين شير صالد خالد. بس وسر اسمج مبرمي عطاي اقبل رجال صقري قزا فترة سرقوني من عرفانو حاضر من اول زوس مجوان عبد الله وهذا يغمر الصقري قزا فترة سرقوني من عرفانو كيف الشيا من خلان اقبل زوس مجوان بوهاي ترقدي نايبي حاجي صقري قزا فترة سرقوني عرفانو حاضر. bina bu kızamayı zor gavri turgun ve svesi razaj bu khale bike havale celale cemaj günde dirahini bu sabri sefatra kefeşam günde nire sefatra piyuz ve kızamayı zor gavri celal. Neresi vazir özrajva mamenay naybe haci 300 milyon sefatra خیراتنا میبان زاخوکا بهدینان برای عمر و عبدالله هنگل خیراتم سر سلام سر شما. همه آدم جمیل ساله 100 milyon sefatra kefaşa mame tebuku hazırlanan kuzabayı zos mecmuğları آدم بله جارة من همه آدم 100 milyon sefatra پیروز kuzabayı zos mecmuğları آدم. شرهات پشتانوی درهات پشتانوی شرهات پشتانوی گرهات پشتانوی بیت بر قبر وی بیت بر قبر وی خالد مچورده جوی خالد مچورده جوی خالد آمد خالد شهر سروت خالدم خالد آمد خالدم بیدم شهر سروت خالدم. بالنسبة للأزواج والحسن نجاي الرجال استقبل فترة استقبل من أبي العفارة حاضر من أبي زوج مجموعة حسن بني ومين نايب حاجي وصل من فترة خيراتنا هبا برازاي بأيسي وخيراتنا وبنداوي زوج مجموعة نايب زباي والا زباي همه سبا سب لیگه سفترا كيف شوان خدمت کنم همی گوندیا زوس مجوابر سبا بالنسبة للزوج والسركشي بلند من العرفان وصام لیگه سفترا كيف جمال التوفيق همی گوندیا زوس مجوابر من العرفان بن حسن علي وصام لیگه سفترا سرگوندیا من العرفان سفترا چالن قزبایم همی گوندیا زوس مجوابر حسن. من حوالي خليل محمد سقم قصة سقم يوم درين عرفان وحاصل بنامي وبنوي زوس مجمع خليل من اسمه الاستاذ علي مناصي سقم قصة سقم يوم مامي عرفان وكيف جواب توفيق زوس مجمع علي من جلد من علي مناصي سقم قصة كيف جواب توفيق مامي يوم زوس مجمع علي مناصي. Oğlum buradan geç beyler. بالنسبة للأستاذ هدية هدية başkan. Fırsat bunu Sefatра Reza Güvenli Sefatра Şadır Bizamayın Hemi Güven Yaz Osman ve Halata Hediye Başkan. بالنسبة للأستاذ Mame Ekrem Benli Bina Rengin. Fırsat bunu Sefatра Servan Yabreli İrfan Kefe Cemal Tevfik Osman Mame Ekrem. Gel arkadaşımız Muhat Tonka. 200 milyon ikramda bulunmaz. Sayın Karakol Komutanımız hatırı için kendisine teşekkür ederim sayınlar efendim. Resmi Sırasına Muhabere Barış Yürek. Sap Nergese Fatıra Kheyratına. Personeliniz Devlet Hastanesi. Hünkârı Kheyratı Sen Selam Seçelim. Diğer arkadaşımız Fevzi Doğan. 200 milyon ikramda bulunan Sayın Karakol Komutanımız hatırı için ve beraberindeki heyeti için kendisine teşekkür ederim saygılar efendim. Diğer arkadaşımız Mustafa Doğan. 100 milyon ikramda bulunan Sayın Karakol Komutanımız hatırı için kendisine teşekkür ederim saygılar efendim. Kurucu başımız Müslüm Doğan. 200 milyon ikramda bulunan Sayın Karakol Komutanımız hatırı için ve Kendisine teşekkür ederim saygılar. Diğer amcamız Hacı Zeydan, Hacı Zeydan Tam. 200 milyon ikramına bulunmuş Sayın Kaymakamımız olduğu için kendisine teşekkür ederim saygılar efendim. Diğer arkadaşımız Nadir Tam. 100 milyon ikramına bulunmuş Sayın Kaymakamımız. Diğer amcamız Nail Çalışkan. 500 milyon ikramı bulunmuş Sayın Kaymakamımız hatırı için ve temel uzman hatırı için kendisine teşekkür ederim saygılar efendim. Hoş geldiniz, şeref verdiniz düğünümüze. Diğer arkadaşımız Hakim Doğan. 200 milyon ikramda bulunmuş Sayın Kaymakamımız hatırı için kendisine teşekkür ederim saygılar efendim. Diğer arkadaşımız Ahmet Tan. 200 milyon ikramda bulunan Sayın Vali Komutanımız adı için kendisine teşekkür ederim saygılar. Diğer arkadaşımız Zeki Doğan. 200 milyon ikramda bulunan Sayın Vali Komutanımız adı için kendisine teşekkür ederim saygılar efendim. Havali Emrah Geçir. Bu sonraki safhada hazır bilen Kozabay'ın Hemi Kabadya. Zor Sözcü Emrah. Sıra Rajber Hakim Hacı İbrahim. Satmı Merkez Hakadra, Satmı Yaman Enver Hacı Benavi, Zosma Yolay Hakim. Ve Kalata Sista Ahman, Meta Zabaydalar, Sisat Merkez Hakadra, Filizbay Kozabay, Hemi Gomendiyan, Zosma Yolay Kalata Sisen. Ve Sıra Rajber Havale Hadi Mehmet Ferah. Sisat Merkez Hakadra, Khairatına, Hazır Efendim, Hazır Benavi, Zosma Yolay Hadi. Arkadaşımız Nadir Doğan 200 milyon armağanda bulunmuş. Sayın Kavgalılarımız adı için ve Tamar Işık hatırı için kendisine ışık olmuş sevgiler efendim. Diğer arkadaşımız Necip Doğan. 100 milyon armağanda bulunmuş. Sayın Karakomutanımız adı için kendisine teşekkür ederim saygılar efendim. Böyle Mame Sat Medese Patro, Sermoyne Mame Enver, Hazır Ben Avrupa Davi, Zos Mecmu Mame Zeydan. Ve Sivas Mecmu Breme Emrah Güçlü. Sat Medese Patro, Sermoyne Mame Enver, Hazır Ben Avrupa Davi, Zos Mecmu Breme Emrah. Ve Sivas Mecmu Breme Mehmet Ali Cangin. Mustafa Gaza Sermoyne Mame Enver, Sermadra Kirkaçı Mehmet Ökmen, Sos Mecmuaları Mehmet Bey. Hoş geldin. Canım. Mehmet Sivas'ın Özgür Baba Bey Zafer Ederer Mehmet Ökmen. Dostat Mehmet Zafer Reza Efendim. Sermadra Mehmet Ökmen, Sermadra Ferhat Bey Mustafa Reis Sos Mecmuaları Bey. Sultan Oğuz hatırı için kendisine teşekkür ederim saygılar efendim. Şeref verdiniz düğünümüze. Hoş geldiniz. Böyle Barış Yürek, Satlı Gazapatra Heratına personeli, Devlet Hastanesi, Hüm Heratım Sen Selam Sen Şov. Böyle Muhammed Ekrem Bismillahirrahmanirrahim, Satlı Gazapatra, Serboyne Maraymanı, Hazır Melaviz, Osman Muhammed Ekrem. ويسي حني صدنا جزا بدرو سلمان مامين وحزن من عز وصفي ويسي Değerli arkadaşımız Şehbaz Kerimoğlu 100 milyon ikramda bulunmuş Sayın Kaybolanlarımız adına için kendisine teşekkür ederim saygılar efendim. Merhaba Nazlı. Mustafa Reza Badra, Dürbün Yamanı ve Kemer'e hazır ve Nazlı, Osman Badri Nazlı. Habere Nazmi, Habere Nazmi, Mustafa Reza Badra, Dürbün Yamanı, Dürbün Yamanı, Mami Kemer'e, Dürbün Yamanı, Osman Badri Nazmi. Habere Nazlı, Sabay Mala Sabay. Satlı Reza Badra, Serban Yamanı, Enver Dürbün Yamanı Kemer'e, Osman Nazlı. عدوان فرحان صدق لسفر سربان امام ولد امام امام جلبران حوالي مراد صدق لسفر خيرتنا من ادريس كل حظر من عزيز عثمان عمر فرجي كاميرا صدق لسفر يبدو امام حظر من عزيز عثمان فرجي. مجلس وزير الرجوع محمد الصادق صد نجس بدر خيرتنا بيري ادريس كنو حاضر بنا ترقالي ومجد بالاوي. Hay hay mare mare maro Attori tori maro Ye mare mare maro Attori tori maro Hoşirine şebame Hoşirine şebame Fistan sarı Malhare Fistan sarı. مجلس وزير الرجوع محمد بشار بشار صالح خالد مصاب نجس بدر سرگونيو مامي زبين وروح حاضر بنا وجماعة داوي زوس مجموع مامي بشار.